اشی گوشار زرتہ پہ لیلڑی۔ تو شتا ٹینکری لنگار کچت بدال کرتا۔ زیادہ گوم گوم مکن۔ ہاں، سوج نہ لوٹی بابا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ خیرا بیاری۔ کئے مرت؟ ہما مورینکا تی گوشے تو وفات کرتا۔ وڑ چون بی؟ وڑ ہمیش انت کہ تنو چار مورینک دگہ شمی اورتین ہم گر و تھے کن تاکہ مرحوم لاشا کش شتی گوشے تا۔ گڑا تا جان چھٹی۔ یا اے وڑ کن۔ شمی ٹانگوئیں مورینکا یکیں تھے کن دراں گو لاشے و گو ہر چیز گند و گڑا سموچ اندر کن کاری۔ حاجی شربت علی، تو چے گوشت تمنی مہمانانا جنے تی گسا ہچ مہمان نہیں؟ انچکا سائیڈ بے کہ تو زدے تا کائے۔ تو بخر دماشی داشتا حاجی۔ مری کچو۔ گیٹ بند شوش کجا روئے؟ باسا بالے۔ کہ باسا داڑے کپے۔ نون بس ما ہوتا بس تیاری کن۔ اے 2 سال سر من ایشی دو مہمان جت۔ اے نوں آتا پہ شمئے جنگا۔ بل شمارا بجنت۔ من پدا ایشی چار مہمان کشیں۔ گڑا اترا کاٹ و گوٹ کنت، پچے مہماناں کشت و امئے زاگان و نی چلی پچے چوری کنت۔ علی چلی۔ نون تی چلی، علی چلی شتگن۔ نون تا لاس چائے بارن تا زندگ بہ نمیرے۔ گنے اڑے میزبانانی دستاں بارے مچ وڑے۔ حاجی شربت علی تو سائیڈ بے کہ من چلی رش پیشانی اولی تیرائے جنی۔ حاجی گوش منی نام علی چل ہے۔ علی چلی۔ آ پر تی کشگا آتا، شناخت کارڈ جوڑ کنگا نہ آتا۔ نہ جنے منی مہمان لاپرواہ کی دستان تے گڈی۔ حاجی شربت علی براس حاجی روح افزا ات۔ زندگی فرشتہ ات۔ بچتن۔ دنیا گو۔ اے براس حاجی روح افزا ہچ اطلاع نہ دات، اچانک چی اڑات۔ شہ مہمانانی بدل ء توپک ء منی دل ء سر بجن۔ تاکہ پہ موتا اینکہ اشتاپی ئے، گڑا ژوپون تو تو ہو۔ نہ کنے لاپرواہ، منی مستریں براس۔